Abla. Bismillahirrahmanirrahim. Et-temyizu şey yani çi bû Mela Abla? Şahsı. Şey. Şahsı. Şarih. Bije şarih. Ne bije? Bije şarih. Sad musannif. Ama B'si. şey şarih. Her du yekin. Tamam. Tamam. Ben şarih yok şerh ya kişi. Şer'den kişi. Verirsin. Et-temyizu derbani. Temyiz di kısmı. Bedeş per her du kısmı. Müfessilü müfredin. E tefsir müfredet ke müfessil nisbetin. E tefsir nisbet ke. Verirsin. فمفسر المفردي إيه تفسير المفردي له مضان يقع بعدها هنكي جيوي هنا دوداتي. Verirsin. تمام. أحدها المقادير يك جوان مقادير. Verirsin. تمام دمين مقدار مقدار شنو يعني ölçüler ve ibaretun an ثلاثة امور yani أما مقدار عبارة sekiz tane. Verirsin. المساحات mesafe hene bak mesela metreyle olan Evet. ölçü. Keceri bin nehre. Mesela ceri bin nehre belli bir şeydi. Mesela diyelim ki bir dönümlük. Yani Arapların kastettiği bir şeydir. Ve Verirsin. onların yanında ne kadardı mesela diyor. Kile el ceribu mesahatu aşer kasabat fi misliha vel kasabe sittetu ezra yani ev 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 cemmetinin. Tamam. Tamam. Mesela en gotiye meblagu mesahati 3600 zira. Verirsin. Velhasıl yani dar hesabeki kiri hesap goravanın. Yani bejin vek bejin dolmek yani bir kısmı everaş kısmı metera istimal kir. Tamam. Dedim ki Verirsin. vel keylu kesa'in temrin. Mesela keyl. Fakat bir sa'aki temir. Keyl yani ica ölçekle ölçme. Mesela bir sa'aki yani sa çar kulümün, çar kulüm. Verirsin. Vel vezin o kilo, o kama nevini aselen kilo künküf. Tamam. Hmm. Muhtemelen mesela cerib şeş zira direş o şeş zira fire. شيش زراعة زراعة وقص Verirsin. وقص كارين كبير بشارتين. الثاني العدد إيه دو عدد عدد ما قلناش مقادير Verirsin. شو مقادير إيه كل عرفي مقدار يعني يكون عرفي عدد كسر وان شو شي حسبنا كده. Verirsin. أما مساحة كيل وزن خرجوا شي حسب. Verirsin. كأحد عشر درهما بيازح درهم ومنه قوله تعالى إني رأيت أحد عشر كوكبا مدي يازح ستيل كوكبا تمييزه أحد عشر أحد Verirsin. عشر محل منصوب مفعول رأيت فيها دوري Verirsin. بمحل منصوب عشان كده أو تركيبها 15 يعني أحد عشر وحتى 19 خليني إسناء وش إسناء خارج Verirsin. مبنية. Verirsin. وهكذا حكم الأعداد عدد هنا يعني تمييزه منصوب مفردة من الأحد عشر 99 جيازة حتى نوتو نعم فهمت كيف؟ Verirsin. قال تعالى قال الله تعالى إن هذا أخي أبري منه لو 99 نعجة نوت نه أو ويهند مية ويهند. Tamam. إذا وردت 99 نعجة تمييز منصوب مفرد. Verirsin. وفي الحديث إن لله 99 اسما فدار نوت نه نافع. Verirsin. وري. Verirsin. وفهم هات فهمي من عطفي في المقدمة العدد على المقادير عطف كنا مدمتني دا مش عطف كر عددي سر چه سر مقادير تيجو أكثر بعد المقادير جو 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 وجو العددي. Verirsin. چه هات فهمي نابف عليه فهمي چه هات فهمي أنه ليس من جملتها دمكي عدد نجم مقاديرها. Verirsin. تمام. Tamam. أو تبين مازال نابف عليه فهمي چه هات فهمي وهات فهمي. Verirsin. تمام. في عطفي في المقدمة العددي مفعول عطفي مفعول مصدري Verirsin. عطيات ده فاكرين بالف عليه خوي وعدده مفعول وش مفعول عطفية عطف كنا من متني ده مش عطف كل عدده. Verirsin. سر چه عطف سر مقدمة تعقيب عطفية جت چه هات فيمي هات فيمي أنه ليس من جملة تدمير تولى مصدري ده نابف عليه فيمي. Verirsin. وهو قول أكثر المحققين ذات تفريم حق ورد بيشن لأن المراد بالمقادير ما لم ترد حقته چين قام مقادير إك حقتوان ناطي زاني بل مقدار إك مقدار وان زاني. Verirsin. حتى إنه تصح إضافة المقدار إليه حتى صحيحة إضافة مقدار ببال عدد بال فنافا. Verirsin. تمام بال فنافا وليس العدد كذلك كما عددنا وريه يعني تكاري بيجي مقدار رتلين. Verirsin. إضافة يعني مقدار ببال مثلا فانا شهد به فانا كما يقول يعني شيء كيل وزن يا مساحة. Verirsin. أما عدد نوري إذا فهم يعتبر عددي شنو؟ Verirsin. Ancak manek ayrı. وليس العدد كعدد ألا يرى أنك تقول تبيجي عندي مقدار رتل زيتا. جاء من قاسي رتلكي زيت هي ميزة إضافة Verirsin. مقدار كبار رتلين. Verirsin. تمام. Çünkü hakikaten رتلين يمكن قص كرن إيه هندري رتلي قص كرن زيت بخوتي قص كرن. Verirsin. إيه. لا تقول عندي مقدار 20 رجل قاس مقدار بيسلام الجمعيات ورين كاري بيجي. Verirsin. Yani şu miqdar çênabe ez xwe 20 be xwe 20 xwe 20. Verirsin. İlla ala ma'an akhar ancak sen maneki dinit yani yek heye veka qasi bistiya söyle mani dön balığa ve iyi. Verirsin. Ama normaldan idafe miktarı bal adedi çênabe. Tamam. Tamamsın. E. Çünkü ومن تمييز العدد. temyizu kemil istifamiyeti. Buraya ne var? Verirsin. İşte temyize adedi temyize kemil istifamiye. Yani Verirsin. işte temyize adedi yani asıl adedi ahade aşere. Şimdi temyize mansubu müfrede. Kem raculen. Verirsin. Ancak harfa cadak serfe çem temyize cana mecuşti. Kem dirhem Verirsin. mesela. وذلك شو يعني لأن كم في العربية شنو كم في العربية كناية عن عدد المجهول الجنسي والمقدار. كناية عدد كيك جنسي ومقداري مجهولة. Verirsin. تمام. وهي على ضربين أو شد قسمين استفهامية كم استفهامية هي بمعنى أي عدد يعني شد حد. Verirsin. ويستعمل واستعمال كم يسأل عن كمية شيء ومقدار تشتغل. وخبرية خبرية هي بمعنى كثير. كم عابد الملك بر كل معنى. Verirsin. ويستعملها من يريد الافتخار بالتكسير افتخار الخازي وتكسير بربون الخازي او كما خبري استعمال. Verirsin. وتمييز الاستفهامية منصوب المفرد وقع عددية لو ما وقع تمييز عددية نوري. Verirsin. تمييز الاستفهام منصوبة ومفردة. فهمت Verirsin. بقى؟ تقول كم عبد الملك؟ بس عبد الملك ما قويا مفعولة فعل كفتي فعل باب مفعولة به. فعل باب مفعولة به اما الجرة تمييز اخر. يعني Verirsin. انا مفعول به çünkü عبدا بنا مفعول به بنا. Verirsin. وكم دارا بنيت ديش مفعول به. Verirsin. مثلا كم يوم صمت بنا مفعول فيه بو. Verirsin. چونکی سنت يوم ده عمل كده يوم ده مفعول فيه تيه. Verirsin. يعني أنا يوم تمييزه كم جاب مفعول فيه. فهمت كيف؟ Verirsin. وتمييز الخبرية مخفوض دائما تمييز كم خبرية دائمي مشهورة. ثم تارة يكون مجموعا جنب جمع كتمييز العشرة فما دونها توقع تمييز العشرة وحتى الصيام أو يكون دوا تنزات Verirsin. أو واحد اثنين تنين. Verirsin. تقول كم عبيد الملك بر عبد ملكادية. Verirsin. نيسه معناه هذا. كما تقول عشرة عبد ملك ده عبد ملكادية يعني يسمى مفعول ملك يا. Verirsin. وثلاثة عبد ملك سي عبد ملكادية. وتارة يكون مفردا جانا تمييز مفردي هي مجرورة جانا مجموعة جانا مفردة. Verirsin. كتمييز المئة ثم فوق وكم مئة أصورة مئة مليون 100,000 مليون وري. Verirsin. تقول كم عبد ملكت بر عبد ملكان كما تقول 100 عبد ملكت Verirsin. و1000 عبد ملكت أفشو. Verirsin. ويجوز خفض تمييز كم الاستفهامية جائزة جر تمييز كم استفهامية إذا دخل عليه حرف جر وقت حرف جر دخل كم. تقول بكم درهم اشتريته. Verirsin. بكم درهم يعني اشتريته بكم كم درهم تعرف اشتريته طبي جبوك بكم مجهول بيه درهم مجهول بيه. Verirsin. والخافض له من مضمرته اجريته نكو كما من مقدر. Verirsin. من مقدر خصوصا تمييزي من مقدر هي. Verirsin. إيه. لا الإضافة نكو إضافة خلاف الزجاج زجاج قلت إضافة. Verirsin. تمام. Tamamsın. ممسك نولي. Abla, ne واو. Verirsin. الثالث. Min mezanê temîz müfredî. Êsra cê temîza müfredî ma delle ala mumatheleti. Hewere. Beriz. Hê me got meqadîr. Edet o ev mumasele. Beriz. Ê ser muşabetê dike. Nav qewlî Teala ولو جینا بمثله مددا. Hewere. Beriz. Benze qasî. Qasî ku giraniyê da be dibe mîslê weznê. Ku di fireyî wana da be dibe ê mesah. Beriz. وقول إن لنا أمثال ابن وكا وانج مرة دذهن قاسي وانج مرة دذهن. Beriz. الرابع ما دل على مغايرة إذا سن مغايرة إيجاد كان إيجاد تسام مماثلتي. Beriz. نحو إن لنا غيرها ابنا خيني وانج دفج مرة هنا أو شان يا بس هي وما أشبه ذلك. Beriz. مفهوم؟ Beriz. وقد أشرت بقول وأكثر وقعه دائما مبرد وقع تمييزي بعد المقادير والعادات نوري. Beriz. إلى أن التمييز المفرد لا يختص بالوقوع. مجو بر وريه إشارة كر وتمييز المفرد لا يختص بالوقوع بعد المقادير نخاص بشتي مقاديره. Beriz. تمام نخاص بوانا ومفسر نسبتي على قسم مفسر نسبتي ست مجيب سجن. Beriz. يا تقول مهرنا تزاني يعني. إيه مهرنا يشخ. Sekiz. مجيب سجن. ومفسر نسبتي على قسمي. تمام. Tamam. سكن وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.